اڙي ڪتا، ڪتا مان توکان نٿو ڊڄان. سرڪاري اسپتالن ۾ سيون ختم ٿي ويون آهن. جيڪڏهن تو مون کي چيڪ ڪيو ته مان ته گذاري ويندس نه. هيل مان توکي ڪتا ڇڏيان ٿو، ڇو ته مان ٻئي ڪتي کي مارڻ پيو وڃان. علي! اڙي ٽوني توسان خير ته آهي؟ اوئي! مون سان گڏ ڪهاڙي آهي. اڙي يار هي مشڪرن جو ڳوٺ آ. هتي ڪهاڙي کڻي هلڻ امن جي توهين آ. گلو! هٽي پري ٿي، منهنجو رستو نه روڪ. منهنجي مٿي تي رت سوار آهي، مطلب ته بليڊ، خون، خون سوار آهي. نه نه، تنهنجي مٿي تي خون سوار ناهي، تنهنجي مٿي تي ته وار آهن. اڙي اصلي آهن، اڄ مان حوالي کي اڦٽ ماري ڇڏيندس. اڙي غريبن کي ته اڳي ئي مهانگائي ماري ڇڏيو آ، وري تون ڇو ٿو غريبن کي مارين؟ ابي هلا ڪي رک دونگا هلا ڪي. هاڻي هيئن ڪر، ڪهاڙيء کي هواء ۾ هلائي هلائي پوء رکي ڇڏجانء، جهيڙو چڱو ناهي. ابي جا ابي، بيوقوف، ان ايجوڪيٽيڊ، ڪنهن جاء جو دليا چانور کائڻ وارو. اڙي مين ڪلهاڙي ڪو نهين هلائون گا، حوالي ڪو مار دون گا، هلا دون گا، حوالي. اوئي بوالي! اڄ نه مٽندين تون. تو به گهڻا ڪڪڙ جا انڊا کاڌا آهن. اڄ منهنجي هٿون ڏنڊا کا ته خبر پئي. تان ڌرتي سارا اڙجي ويا آهن جوان سارا. مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. اڙي هي مان ڪٿي چرين جي ڳوٺ ۾ ته نه اچي ويو آهيان. مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو. ابي هلا دونگا هلا دونگا. ابي يار مين تو پهلي سي هلا هوا هون. ان جو مطلب ته هي چرين جو ذاتي معاملو آهي. مان اجايو پيو ڀڄان. مون توبهه ڪئي هاڻي شاديء کان ئي بس رڳو مون کي لاري ملي ته مان ڳوٺ وڃان. بيعزتي ٿيندي آ عزت وارن جي، پيستن جي ڪهڙي بيعزتي آ. ته پوء ٺيڪ آهي، تون هل ڳوٺ وڃ ۽ اها وڃي جاچ ڪر ته سيٺياڻي پئسا ڪاٿي لڪائي رکيا آهن ۽ انهي جي حفاظت لاء ڪهڙا بندوبست ڪيا اٿئين. ٺيڪ آهي، ٺيڪ آهي، مان هلانء ٿو. پر تون تيار ٿي ويهجانء، جهڙي ٽائيم به مان فون ڪندومانء، بس ائين پيريون کڻي هليو اچجانء. ڇا سمجهي؟ رک شرط. سوپ سيريل مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.